تساں ہک اڄڑ دے پتر ہو۔ پتر، جݙاں دے تساں وݙے تھیو، میکوں تساں کم کرا گھندو، میکوں سکون آ ویندا ہے۔ ابا، اڄ تاں وݙی بھری میں چیساں۔ نہ، تساں چھوٹیاں بھریاں چاؤ، وݙی بھری میں آپے چیساں۔ اماں، اماں، جلدی کر، میکوں روٹی ݙے، میکوں بلا بکھ لڳی ہے۔ پتر، تیکوں پتہ ہے میں کتنی بلا بیمار ہاں، طبیعت صحیح کونی، تیکوں روٹی کیویں پکا ݙیواں؟ اماں، میں کیا کراں؟ جلدی کر، میکوں روٹی ݙے۔ اماں، اماں، تیکوں کیا تھیندا پئے؟ پتر، تیکوں پتہ ہے میں بلا بیمار ہاں، میکوں بخار چڑھدا ہے، میکوں چکر آندے پئے۔ کلثوم، خیر تے ہے، کیا تھی ڳئے؟ تیکوں پتہ ہے میں بلا بیمار ہاں، میکوں بخار آ ڳیا، میکوں دوا تاں گھن ݙے۔ اے سئیں، اڄڑ آ ڳئے۔ وݙا سئیں، تساں میکوں یاد کیتے وے، خیر ہے؟ اے اڄڑا، مینہاں کھیر گھٹ ݙیوݨ لڳ پن۔ لڳدے توں مینہ دی خدمت کونی کریندا۔ نہ، نہ، وݙا سئیں، نہ۔ میں تساݙی مینہ دی اتنی خدمت کرینداں، میں ٹائم تے روٹی نہیں کھا سڳدا۔ وے اڄڑا، تیݙی روٹی کھاوݨ کنوں چنڳا ہے جو اساݙیاں مینہیں کھاون، کیونکہ او اساکوں کھیر تاں ݙیندین۔ ٹھیک ہے چھوٹا سئیں، ٹھیک ہے۔ وݙا سئیں، میکوں تھوڑے پیسے تاں ݙے چھوڑو، میݙی گھر آلی ݙاڈھی بیمار ہے۔ وے، کیڑھے پیسے منگدا پئیں؟ تیݙا تاں ہک ہک وال میݙا قرضئی ہے۔ نہ وݙا سئیں نہ، میݙی تاں زمین تساں کنے، میں تساݙا غلام ہاں۔ نہ ہی تیݙا کوئی پیسہ ہے، نہ کوئی زمین ہے تیݙی، اینکوں دھکے ݙے تے ٻاہر کڈھو اے۔ نہ سئیں نہ، اتنا ظلم نہ کرو۔ چھوکرے اتھاں روزانہ کم واسطے آیا کر، کوئی نوکری کائنی تاں چل بھڄ۔ چاچا، میکوں کوئی چھوٹی جیہی نوکری ݙے۔ اوئے، تساں ݙو کلے وے تاں میں کیا کراں؟ ونڄ سڑکیں تے مرو ونڄ۔ مولانا صاحب۔ پتر خیر تے ہے؟ توں کون ہیں؟ چاچا، میں ہک اڄݨ ہاں، میکوں کوئی کہیں کم مل ویسے؟ پتر، تیرے چھوٹے چھوٹے ہتھ ہن، توں کیویں کم کریسیں؟ تیݙیاں جیہاں گاݙیاں نے نا تے ہک ہک بولٹ تیرے ہتھ کنوں وݙا ہے۔ توں تے آپ ہی معصوم ہیں، تیرے ہتھ ہی اونویں معصوم ہن۔ نہ چاچا، میرا بھرا سکول اچ پڑھدے، میں اوندی فیس کٹھی کرݨ واسطے کم کرݨ آیا۔ ڄل پتر، میں تیکوں کم سمجھاواں۔ حاجی، میں سارا کم کر گھدم، ہݨ میں گھر ونڄاں؟ پتر، توں ݙاڈھا کم کریندیں، توں ہݨ گھر ونڄ، سویرے ٹائم نال آویں کم تے، اچھا؟ اچھا۔ اڄݨا، تیرا چھٹی the time تھی ڳیا، گھر نہیں ونڄݨا؟ استاد جی، ہݨ میں اپݨا سارا کم ختم کر گھدم تے میں ہݨ وینداں گھر، کیونکہ میرا بھرا چھوٹا کالج کنوں گھر آ ڳیا ہوسے تے میرا انتظار پیا کریندا ہوسے۔ ہݨ استاد جی، میں وینداں گھر۔ پتر، جݙاں دا توں ورکشاپ چ آئیں، میکوں ݙاڈھا سکون مل ڳئے۔ ہݨ توں پتر گھر ونڄ۔ اچھا، اور دھیان رکھاں۔ اے کاݨی آئی اوئے۔ چل ڳوݙی کر۔ چھکا۔ کیا کر؟ چل اوئے۔ چھکا ہی۔ 6 6 1۔ اے ڳوݙی کر۔ یار اڄݨ، اڄ میں لڈو پھڑیندا پیاں، کیونکہ ہر ٹائم توں میں کنوں جت ویندیں تے اڄ وی جت ڳئیں۔ او یار زاہد، اگر توں ہیں لڈو پھڑاوݨ تے راضی ہیں، تاں ہیں لڈو کوں پھڑ ݙے۔ یار اڄݨ، میں اے لڈو پھڑیندا پیاں، پر ہݨ میں اے لڈو نہیں پھڑیندا۔ توں ہر ٹائم میں کنوں جتدا ہیں۔ توں صرف میں کنوں ہی نہ، پوری دنیا کنوں ہمیشہ جتدا رہویں۔ تے دنیا تیکوں اڄݨ نہ، اڄݨ بادشاہ دے ناں نال پکارے، اڄݨ بادشاہ دے ناں نال پکارے۔ اوئے جگہ خوش ہویا کر یار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، شہر اتنا پندھ ہے؟ خیر ہے؟ شہر ونڄ تے کیا کریسیں؟ چاچا، میکوں نوکری دی تلاش ہے۔ اگر تساں میکوں نوکری ݙے ݙیو تاں میرا اتھے نال گھر ہے۔ میں اپݨے چھوٹے بھرا the face ݙیوݨ تے ترے پیسے میکوں ݙے ݙتا کرو۔ ٹھیک ہے، توں ولا اتھوں ہی کم کر۔ میں تیکوں تنخواہ تاں نہیں ݙے سڳدا، تیکوں فیس دے پیسے ݙے ݙیندا رہساں، ٹھیک ہے؟ ادا اے گھن روٹی، میں ہوٹل کنوں روٹی گھن آیاں تیݙے واسطے، کھا گھن روٹی۔ اوئے، ہفتہ ݙے۔ سئیں، میں تاں آپ ہی نوکری کرݨ آیا سئیں، میں کیا دا ہفتہ ݙیواں؟ اوئے، ہفتہ ݙے، ہفتہ ݙے، سݨدا کونی تیکوں؟ چلو، تیرے کنے پیسے کونی، تے ساکوں متیرے چنڳے پئے لڳدن، ایہے ہی کھوا ݙے۔ ہن دے صرف 50 روپے تھئے، پیسے 50 روپے ݙیو۔ اوئے، اے ساݙا ہفتہ ہے۔ نہ بھائی جان، پیسے ݙیو میکوں۔ ݙیو 50 روپے۔ راشد، جیں ویلے میں ݙیکھدی ہاں توں پڑھدا ٻیٹھا ہوندیں، اتنا پڑھ کے کیا کریسیں؟ شمو، میں تیکوں کیا ݙساں، میں ہک غریب دا ٻال ہاں۔ میں اتھاں پڑھداں، میں اتھاں پڑھݨا چاہنداں، اتنا پڑھساں، اتنا پڑھساں، میں آکھداں میں پڑھ تے اپݨے پاکستان دا نام روشن کراں۔ شمو، رک، میری ڳالھ سݨ۔ شمو، رک۔ خیر تے ہے راشد، توں میکوں کیوں ݙیکھدا پیا ہیں؟ شمو، میں اے ݙیکھدا پیاں کہ توں اتنی خوبصورت ہیں، تیݙیاں اکھیں اتنیاں خوبصورت ہن، جیویں پھل دا رشتہ خوشبو نال ہوندا ہے، خوشبو دا رشتہ پھل نال ہوندا ہے۔ میں آکھداں تیݙا تے میݙا رشتہ ایویں ہووے۔ نہ راشد، نہ، میں تیݙے نال اے رشتہ کوئی نہ کریساں، کیونکہ میں خیر تے ہے، توں اتھاں کیا کریندا ٻیٹھیں؟ شمو، میں پتہ ہے زاہد، میں اپݨی ماں نال اپݨے رشتے دی ڳالھ کر چھوڑی۔ اچھا، اے تاں وݙی خوشی دی ڳالھ ہے۔ ساݙا خون تیݙے تے چاچا، اڄݨ بادشاہ دا گھر کیڑھا ہے؟ میکوں پتہ کونی۔ باس، اے پتہ نہیں کون ویندا پئے۔ لڳدے ہیکوں وی اڄݨ بادشاہ دا پتہ ہوسے۔ اکبر، ہیکوں وی تے ایݙے گھن آؤ۔ اوئے، توں اڄݨ بادشاہ کوں ڄاݨدیں؟ ہاں، میں اڄݨ بادشاہ کوں ڄاݨداں۔ اڄݨ بادشاہ میݙا جگری یار ہے۔ توں میݙا بھرا ہے۔ تیکوں اوندے نال کیا کم ہے؟ جلدی نال توں اوندا پتہ ݙس۔ اگر اوندا پتہ توں نہ ݙسیا تاں اساں تیکوں گولی مار ݙیسوں۔ باس، اے تاں میکوں تھوڑا ٹیڑھا لڳدے۔ لڳدے ہیندا وی ٹیڑھا پن کڈھݨا پوسی۔ وے، جلدی نال اپݨے یار اڄݨ بادشاہ دا پتہ ݙس ݙے، نہ تاں ہیں گولی نال میں تیݙا سینہ چھنی کر چھوڑیساں۔ ظالمو، میکوں جتنا وی تساں مار گھنو، میں تہاکوں اپݨے یار اڄݨ بادشاہ دا پتہ نہ ݙیساں۔ باس، میں تاں آکھینداں اڄ ہیکوں گولی مار ݙیوں، کیونکہ اے اپݨے یار اڄݨ بادشاہ دے بارے اچ کݙاہیں وی کونا منیسے۔ شہراز خان، چلو۔ شمو، توں میکوں اتنی چنڳی لڳدی، اتنی چنڳی لڳدی کہ میں تیکوں کیا ݙساں۔ ہے، میݙے بارے تیݙا کیا خیال ہے؟ میکوں تاں ایویں لڳدا پئے جیویں توں ہݨ گندے گٹر چوں نکل تے آئیں۔ اے، کیا آکھیندا پئے؟ اپݨی زبان کوں لغام ݙے۔ ہک ملا، ٹیچر آمدا پئے، ٹیچر، ہیکوں چھوڑ ݙے، آپاں ہیکوں بعد وچ نبڑ گھنسوں۔ تساں اپݨیاں زمیناں پھردے پھردے اتھاں ہی کیوں رک ڳئے ہو؟ اوئے، تیکوں تاں پتہ ہے نا، شیراز خان دے دل وچ بھا ٻلدی ہے، بھا۔ تے ہوکوں ٹھڈا کرݨ واسطے اساکوں ہنیں ٹھنڈے ٹھنڈے چھاویں دی ضرورت ہوندی ہے، ضرورت ہوندی ہے۔ باس، اے او چھوکرا ویندا پئے، کالج اچ شمو نال ݙٹھا ہے۔ تباہی! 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 اوئے، ہیں چھاں کوں جلدی نال چھوڑو تے پہلے ہیں بلونگڑے کوں پکڑو، ہیں بلونگڑے کوں پکڑو۔ او دشمنا، میݙا پیچھا چھوڑ ݙے۔ اگر میݙے بھرا اڄڑ بادشاہ کوں پتہ لڳ ڳیا، تاں او تیݙا پورا خاندان مکا ݙیسی، پورا خاندان مکا ݙیسی۔ تیݙے بھرا اڄڑ بادشاہ کوں پتہ لڳسے تاں اوہو اتھائیں امسے نا۔ باس، تساں آکھو تاں اینکوں گولی مار ݙیواں۔ نہ، نہ، نہ۔ میں اینکوں ایہو جہی موت ݙیساں کہ اینکوں تڑپا تڑپا تے مریساں، تڑپا تڑپا تے مریساں۔ یار، اے تاں اڄڑ بادشاہ دے بھرا کوں مریندے پن۔ اڄڑ بادشاہ، اڄڑ بادشاہ، تیݙے بھرا کجھ بندے ماری ویندے۔ کیا؟ میݙے بھرا کوں ماری ویندن؟ کون ہن؟ آ میݙے نال۔ وݙا سائیں کتھاں ہے؟ میکوں کوئی پتہ، میکوں ݙس کے کونی ہے۔ اوئے، وݙا سائیں آوے، اونکوں ݙس ݙیویں کہ اڄڑ بادشاہ آیا ہا اپݨا ویر گھنݨ۔ سݨ تاں سہی۔ او چاچا، سݨ تاں سہی۔ پتر، میں شادی کراوݨی ہے۔ میں مووی بݨاوݨی ہے تے کیمرے پتہ کرݨ ویندا پیاں۔ او چاچا، میں تیکوں ہک دکان ݙسینا۔ اتھاں ابراہیم اڄڑ دی دکان ہے۔ ایجھا مووی بھریندے توں یاد کریسیں۔ جمال دی آلی پلی کول چھوٹی جئی نہر دا کنارہ ہے، الٹے ہتھ تے دکان ہے، سلمان سی ڈی سینٹر۔ اچھا، اے تاں ولا خوشخبری ہے پتر۔ میں تاں ولا سدھا ابراہیم اڄڑ دی دکان تے ویساں۔ او چاچا، پیسے تاں ݙتی ونڄ۔ اوئے چل، اوئے کیا دے پیسے؟ او چاچا، پیسے ݙتی ونڄ اوئے۔ او چاچا ٹکلا، تیری کنج بھنیساں۔ آویں توں ہک واری۔ اوئے چاچا۔ اوئے قادرا، اے ٻاہر سپ کیں کیتے؟ سائیں، وستی آرمی دا اڄڑ بادشاہ آیا ہا، اے سب او کر ڳئے۔ اوئے، اڄڑ بادشاہ دی اے ہمت کہ او میݙے سارے بندیں کوں ماری ویندے۔ لڳدے اونکوں وی اپݨی طاقت دا اندازہ کراوݨا پوسے۔ باس، جے تساں حکم ݙیو تاں میں اوں درندے کوں ایں بھرے بازار اچ ننگا کر چھوڑاں۔ اے اکبر گل خان۔ جی سائیں۔ جلدی نال ونڄو تے اساݙے یار جگو کوں سݙو، تاکہ اے اوہو ہی بندہ ہے جیڑھا اڄڑ بادشاہ کوں ہمیشہ مٹا سڳدے۔ Okay boss. سائیں، میں جگو گھن آیاں۔ اے سائیں، کرسی تاں وݙے سائیں دی ہے، تساں کیویں ٻیٹھو؟ اے جگوا، ٻہہ تاں سہی، اے وی تیکوں ݙسیندوں۔ اے جگوا، اڄ توں 6 مہینے پہلے وݙے سئیں زمینیں تے ڳئے ہن تے ہوں کنوں بعد انہیں دا صرف ہک ݙو ݙسارا بندہ چا ہے۔ سائیں۔ تے اوندی لاش دا وی پتہ کونی۔ جی سائیں۔ کہ او کتھاں ڳئے۔ لیکن جگو، ہک بندہ صرف میکوں تنگ کریندا پئے۔ او ہے وستی فارمی دا اڄڑ بادشاہ۔ جی سائیں۔ او میکوں اتنا تنگ کریندا پئے کہ میݙے سارے بندیاں کوں ماری ویندے۔ جی سائیں۔ تے میں آکھے اپݨے یار جگو کوں سݙاں۔ جی سائیں۔ کیونکہ اڄڑ اڄڑ بادشاہ دا خاتمہ صرف جگو کر سڳدے، جگو۔ جی سائیں۔ ہر کنوں بعد سائیں، تساں اساݙے وݙے سائیں ہو۔ اے جیڑھا کوٹ ہے نا سائیں، اساں تساں کوں پواوݨا ہے۔ اڄ کنوں بعد سائیں، اے اساݙا وݙا سائیں ہے۔ اڄ کنوں بعد اے اساݙا وݙا سائیں ہے۔ وݙا سائیں، ہݨ اساکوں حکم کرو، اساں ݙیکھو کیا کروں؟ اوئے جگوا، اڄڑ بادشاہ دا ونڄ تے خاتمہ کر ݙیو۔ ارے سائیں! وݙا سائیں، اوندے تاں میکوں گھر دا ہی کوئی نہیں پتہ۔ میݙے بندے تیکوں اوندے گھر تک پہنچا ݙیسن۔ اے صدام! یس باس۔ اکبر۔ جی سائیں۔ اے تساں اے سارے ایکوں گھر دا اوندے رستہ ݙکھاؤ، تاکہ او میکوں زندہ یا مردہ شام تک اتھے ہی چاہیدا ہے، شام تک چاہیدا ہے۔ تساں کون ہو بدمعاشو؟ اساں تے تیکوں اسمان تے لبھݨ ویندے ہاسے، توں اساکوں بلونگڑا زمین تے لبھ پئی۔ اوئے، اڄڑ بادشاہ دے کن تے پچھوں ستاں ہی خیراں نے اوئے۔ اے تاں میݙے نکلی ہوئی پستول دی گولی ݙسیسے، اساں کون ہیسے؟ اوئے، اوئے، اساں وݙے سئیں دے بندے ہیسے۔ انہیں آکھے ایکوں زندہ یا مردہ میݙے قدمیں اچ گھن آؤ۔ اوئے، تساں جیہے پرندے اڄڑ بادشاہ دا رستہ نہیں روک سڳدے اوئے۔ بادشاہ، میکوں معاف کر ݙے، ولا نہ آکھساں۔ ونڄ وے، تیکوں اساں معاف کیتا۔ اڄ توں بعد اڄݨ بادشاہ دا رستہ نہ روکیں اوئے، نہ روکیں اوئے۔ ایݙے آ۔ جگو، تیݙے اتے میکوں بھروسہ ہے، کیونکہ توں اڄݨ بادشاہ کوں زندہ یا مردہ ضرور چا آوسیں، لیکن تیکوں گھبراوݨ دی ضرورت کونی۔ اوئے، کیونکہ میں قانون کوں اپݨی جیب وچ رکھینداں، اپݨی جیب وچ۔ او سئیں، ݙاڈھا اساں کولوں پاورفل ہے سئیں۔ یعنی تیݙے نال اتنے میݙے بندے ڳن، ول وی تیں کنوں نکل ڳئے۔ تیݙا مطلب ہے او واقعی پاورفل ہے۔ تے اے کم صرف میں کریساں، صرف میں کریساں۔ علاقیاں چوں نکل کے اپݨی زمین اچ ویندے۔ اوئے ماجد، جلدی نال ونڄو تے اڄڑ بادشاہ کوں وٹھو۔ ٹھیک ہے۔ وے اڄڑا، توں میݙے سارے بندے کوں ماری وینی تے میݙے وݙے سئیں کوں وی مار چھوڑی۔ تیکوں تاں پتہ ہے نا، شیراز خان ہوں کالے بادل دا ناں ہے، جیڑھا تیں جیہے ٻلونگڑے کوں پاݨی وانگے وہا چھوڑیندے۔ اے، تیݙا وݙا مرے تے توں وݙا بݨ ڳئیں۔ تیکوں تاں پتہ ہے نا، وݙا تاں او خدا ہے، جنہاں اساں کݙہیں احسان نہیں لا سڳدے ہوئے۔ وقت نہ پڑھا، کیونکہ میݙے پستول دی گولی تیݙا اے سینہ چھنی کر ݙیسے۔ بس، تے اگر تساں حکم کرو تاں میں ہیں پستول دا سارا گولا ہیندے سینے وچ گھسا ݙیواں۔ نہ، نہ، میں ہیندے ضمیر کوں ایجھی طرح تے مریساں کہ اے خود بخود تڑپ تڑپ تے مر ویسے، کیونکہ تیکوں تاں پتہ ہے نا کہ شیراز خان کہیں دے گھر وچ نی مریندا۔ شیراز خان تاں صرف میدان وچ مریندے، میدان وچ۔ شیراز خان، ویلا آوݨ ݙے، تیکوں میں ݙیکھ گھنساں کہ توں کون ہے اوئے، توں کون ہے؟ اوئے، اے تاں ہݨ ولا ولے آندے، ہݨ میں ایندے کول پیسے گھنساں۔ اوئے چاچا، تیکوں ابراہیم اڄڑ دی دکان لبھ ڳئی ہے؟ ہاں، او پتر، میکوں لبھ ڳئی ہے دکان نا۔ ابراہیم اڄڑ تاں آندا پئے، فلم بݨاوݨ میری شادی دی، میں ہݨ گھر ویندا پیاں۔ اوئے چاچا، تیکوں دکان ہی لبھ ڳئی ہے، ابراہیم وی مل ڳئے یار، ہݨ پیسے تیݙے چل۔ باس، جیڑھی تساں دی زمین دے نال نویں مارکیٹ بݨی ہے، میں تاں آکھینداں ہوندا اڄ راؤنڈ لا تے آواں۔ اوئے، میں وی تاں اڄ ݙیکھاں کہ میݙی زمین نال کہیں نویں مارکیٹ کھڑی کیتی ہے۔ آ ڄلو میݙے نال۔ یا جگو، تساں سارے ہیں مارکیٹ توں غنڈہ ٹیکس گھنو تے اساں ونڄ تے آرام کروں۔ کر سݙے ہوئے؟ کیا دا سائیں؟ اساݙے وݙے سائیں دا حکم ہے۔ ہاں سائیں۔ چلو، توں وی کھڑ۔ کیا کھڑے، ساݙے وݙے سائیں دا حکم ہے۔ حاضر۔ اوئے غنڈہ ٹیکس ݙے اوئے۔ کیا دا سائیں؟ تے ساݙے سائیں دا حکم ہے، غنڈہ ٹیکس گھن تے آ۔ زبان اڄݨ بادشاہ دی۔ اساں نہیں ڄاݨدے اڄݨ بادشاہ کوں، ساݙے وݙے سائیں دا حکم ہے، ٹیکس ݙے۔ ٹیکس ݙے۔ اوئے، اس جگہ ٹیکس توں کیوں نہیں آنا اوئے؟ کیوں نہیں آنا توں؟ او ٹر۔ اپݨے یار اڄݨ بادشاہ کوں سݙیاں، توں نسلاں مٹا ݙیسے۔ چل اوئے، اپݨے یار کوں آواز مار اوئے۔ اوئے، اپݨے اڄݨ بادشاہ یار کوں سݙیندا۔ اڄݨ بادشاہ! اڄݨ بادشاہ! اڄݨ بادشاہ! اڄݨ بادشاہ! اڄݨ بادشاہ! اوئے، تیری موت تیرے سر تے ہے، ݙنڈا سٹ۔ اوئے، تیں جیہاں چیڑھیاں اڄݨ بادشاہ کوں نہیں مکا سڳدا اوئے۔ وݙا سائیں، اڄݨ بادشاہ نے اساݙے ترے بندے مار چھوڑن تے اساکوں گولی مار چھوڑی سائیں۔ بادشاہ دی اے جرات کہ او میرے اڄ ولا بندے کوں گولی مار ݙے۔ لڳدے اوندا سامݨا وی میکوں کرݨا پوسے، میکوں کرݨا پوسے۔ بس، تساں اگر حکم کرو تاں اڄݨ بادشاہ دی بستی کوں اڄاڑ ݙیوں۔ پچھے۔ نہ، نہ، نہ۔ میں اوکوں تڑپا تڑپا کے مریساں۔ اوئے راجو، توں ونڄ تے اساݙے بندیاں دی پٹی شٹی کر۔ تے اکبر گل، جی سائیں۔ توں ونڄ تے اسلحے دا انتظام کر۔ میں وی تاں ݙیکھاں، ایں اڄڑ بادشاہ کوں کیڑھی مارے ڄمے، جیڑھا او سارے میݙے بندے کوں ماری ویندے۔ اوکے باس، آؤ۔ وݙے سئیں دا حکم ہے، اینکوں زندہ یا مردہ میں کنے گھن آؤ۔ اوئے، شراب خان کوں آکھیں کہ اڄڑ بادشاہ آہدا پیا۔ اڄڑ بادشاہ؟ اپݨے سارے بندے کوں بھیڄ ݙے اوئے۔ میں انہیں دے بندے کوں ادھی اکھ نال ختم کر ݙینا ہے۔ ہے جو وی کوئی، بندہ بڑے کمال دا ہے۔ جی او میرا شیرا جی، تیݙے بدمعاشیں دا تاں دورہ لوا ݙتے نے۔ اینکوں تاں ملݨا ہی پوسی۔ چل سوہݨیا، ݙیکھوں تاں سہی، ہے کیا چیز؟ جی۔ اندر اڄڑ ناں دا بادشاہ بندہ ہے؟ کیوں، خیر تاں ہے؟ او تاں میرا بھرا ہے۔ میکوں انہاں نال کم ہے تے میں اونکوں ملݨے۔ کیا کم ہے؟ خیر ہے؟ میکوں کم ہے تے میکوں اندر ونڄݨ ݙے۔ اندر نہیں ونڄ سڳدے تساں۔ کیوں؟ نہیں۔ توں کون میکوں روکݨ آلا؟ ہٹ کرو، میں اونکوں ملݨے۔ او راشد، خیر تاں ہے؟ اے کون ہے؟ میں تیکوں ݙسیندی ہاں کہ میں کون ہاں۔ اے ہݨے تھوڑی دیر پہلے میں گھاہ ٻیٹھی کپیندی ہاں۔ میں اٹھی تساکوں ݙٹھے میں، تساں انہیں بدمعاشیں دی چنڳی دھلائی کیتی ہے۔ میکوں ہݨ پتہ لڳے کہ ساݙی وستی وچ اینجھا وی کوئی بندہ ہے جیڑھا انہیں بدمعاشیں کوں چنڳا سبق سکھا سڳدے۔ لیکن تساں اتھے ہی رہندے ہو، میکوں تاں پتہ ہی کوئی نہیں۔ میں تاں آہداں اے تساݙے واسطے ݙاڈھی اچھی ہے۔ میرا مطلب ہے تساں ݙاڈھی چنڳی ہو۔ ہاں، اے ڳالھ ہے نا۔ ہݨ جناب ملسو؟ نہ سوہݨیا، میݙی منزل ٻہوں پرے ہے۔ نہ میں تیݙے نال کوئی رشتہ رکھ سڳدا، نہ میں تیݙے نال گھر ڄل سڳدا۔ ہݨ توں ونڄ اپݨے گھر۔ اوہو، میں تاں صرف اتنا آکھیا کہ تساں میݙے نال ڄلو، میں تہاکوں چاہ پلیساں، لسی پلیساں، روٹی کھویساں، چوری کھویساں۔ اتنا تک آکھیا، اے تے نہیں آکھیا تہاکوں میں کہ تساں میݙے نال رشتہ رکھو۔ رشتہ کوں تے حالی دیر ہے، نال ڄلو نا۔ نہ سوہݨیا، میݙی منزل ٻہوں پرے ہے، میݙے نال رشتہ نہ رکھ توں۔ عجیب بندہ تیرا بھرا، میں ایکوں آہدے گھر ڄل، تیکوں چوری کھواواں، روٹی کھواواں، او آہدے رشتہ، رشتہ تے نال میں کر تے رہساں۔ ہے کون؟ میرے نال جاویں۔ اے اکبر! جی سائیں۔ جگو کوں اڄ ساݙا لے ڳئے۔ اوئے جگوا، اڄڑ بادشاہ دی کوئی کمزوری پکڑ، تاکہ میں ہوں کنوں اپݨے بھرا دا بدلہ گھن سڳاں۔ وݙے سئیں، سب کنوں زیادہ کمزوری تاں اوندا چھوٹا بھائی ہے۔ میں تاں آکھینداں کہ ہوں کوں اغوا کر تے گھن آؤں۔ اوئے، جلدی نال ونڄو تے اڄڑ بادشاہ دے بھرا کوں اغوا کر آؤ تے اتھائیں ہک چٹھی سٹ ݙیوݨا، اوندے وچ اے لکھ ݙیوݨا کہ کالی وستی والے رستے کنوں ہوں کالے پہاڑ تے آ ونڄے تے جیں ویلے اتھائیں آمسے